اچھا، ما موجود ایں زیارت کہ میں ذکر کتگا، اے زیارت توکی حصہ ایں، شما گندگا اے، تو اے زیارت کہ موجود ایں، ما پیسر نام گپتگا، تحصیل تمپ ءِ بازارے ہستیں ملک آباد۔ اے ہمے ملک آباد توکا ایں زیارت، سکیں مشہوریں علاقہ توکا، چشیں مزنیں پیمانہ والا زیارت نہیں کہ اود مردم کول کنگ ءَ اتکگاں، تو اے مزنیں زیارت زانگ بی۔ نکو تو اے زیارت کہ موجود ایں صمد آباد ءَ، ایشی بارہ ءَ تو چی زانے؟ تو کماش ئے اور ما نوکیں، ما مستریں مردمے، تو چی زانے ایشی بارہ ءَ کہ ما اشکتا ایشی؟ ایشی بارہ ما اشکتا، من پتا قصہ کتا، من پتا ماتا قصہ کتا کہ اے زیارت وابا اتکا۔ سردار میر مراد ئیگا۔ جی۔ واب آتکا، بیا مئے کانے دیما تکاں، منا بچن و ڈنا کل کن۔ گڑا مردم کہنا چاراں بوتگاں، چاراں بوتگاں، تیڑا رے ایشیں تکائیں۔ آرا وارت کان جوڑ بوگا بوتا نا، من ای کان بوتا، کہ زیارت جندے کان بوتا، جوڑ بوتا، مردم گپتا، کاپ جتا، و دا کت ہما ڈولیں بھائی۔ ہچ رمیزا نہ وارتا، گپت کل کت ہمدا۔ واجہ مئے حاجی اسماعیل صاحب موجود ایں، دا ما صمد آباد ایں، ملک آباد ایں۔ زیارت مئے پشتا موجود ایں، تو زیارت بارہ ءَ واجہ تاثرات گریں کہ آ چی گوشی، چی خیال ایں؟ جی۔ واجہ تو واجہ ناظم صاحب من جست کو نا، مگو ما ہمدا نشتگیں، ادا مردم کایاں، بٹ گراداں، خیرات کناں، ادا زر ایر کناں۔ گوشی شما طالب اے، زراں زورے، پرواہ نی، بلے خبردار ایشی بٹاں مہ ورے۔ ادا غیر اللہ نام سرا زباباں، ادا بٹ مہ ورے، ای بٹاں مہ ورے۔ بس ہمینچکا آئی گپ ہمینچکا انت۔ اگاں گیشتر ما پر بکناں، ما گناہگار باں۔ اچھا، واجہ حمید موجود مئے کرا، حمید بوہیر۔ تو ما واجہ زیارت واجہ ہمساہگ ایں، ما جست کنیں کہ تو مطلب زیارت بارہ ءَ خیالات چی آں، چی سمجھیت زیارت بارہ ءَ خیالات آں، چی گوشے تو؟ تو اے زیارت کہ تو سک نزدیکی ایشی ءَ چے، تو چی دیستا و چی سوچے ایشی بارہ ءَ؟ ما تقریباً 50 سال ایں کہ ما اے زمین سرا اتکگ نشتگیں۔ تو آ ٹائم کہ ما اتکیں، ہنچو کہ واجہ گپ جا، واجہ حیاتانہ گپ جا، واجہ اسماعیل صاحب گپ جا، ایشاں گپ جا کہ اے زیارتا مردم اتکگاں ادا پس کوشش کتا اور گونڈیں چکانی کسے ہما وتی کہ منتے منتگے، منتے منتگا، منتے بارہ کسے اتکگاں، اشاں کسے پس کشتگ و چکانی سر ساتگاں کہ ما وتی منتا پورا کنائینیں۔ ایشی کوہنی بارہا کس زانت نہ کن کہ چچکیں، چچو دیر ایں ایشی، بلے ما اے دراجی طوالتا گندیں، اے قبرے گا تو ما اندازہ جت کنیں کم سے کم، کم سے کم 400، 500 سال بوتو کن کم سے کم۔ اور بعض مردم ہمے آتکا، اڑکی کچکے وارتا، دلی وارتا، یکی گامیش، کسرا گامیش چوکے نہ زرتگاں، ہمے پیتر نہ چوکے زرتگاں۔ اچھا۔ ہاں، اے ملا مرام ہمے دا، ملا مرام ایشاں درست ہمے زرت کنستگاں۔ ما درستاں چو کتا، پس بیمار تو ما آورتاں، پیتر کوارا داتگاں۔ ہمے ڈولا زیارت آتکا ہمدا۔ منی دورا ما چار پنچ مردم اڑکیں کچک وارت، ما آتکا پیتر رہتگاں۔ چچ سال کا پچ وارت۔ دیر ما وتی گونڈی وانگا تاں، منی عمر تقریباً آ ٹائم 12، 13 سال بوتا۔ اچھا، تو اے اتکگے اے ٹائم زیارت آباد بوتا، مردم زیارت اتکگا، آباد پس بوتا۔ کوش وغیرہ چیز بوتا۔ پس کوش، ککڑ کوش، ادا سر ساوکائی بوتا۔ تو چنے اصولاً نشیں کہ قول اللہ ءِ گنت، کہ کسے قول کن چہ اللہ بلوٹی، اللہ تبارک و تعالی چو ما وتی راضی آں، ہما بندہ کہ چمن لوٹی۔ ما اگر لوٹیں چہ وتی اللہ، چہ وتی ربا بلوٹیں۔ اور اشانی بارہ استیں ہما ٹیما ہما اشکتا کہ زیارت غلطاں۔ زیارتانی بارہ کسے وقت چو روے، زیارت ہستیں کہ پچان چو کہ رسول کریم صلی اللہ علیہ وسلم وت فرمانے کہ زیارتانی سرا روے، زیارتاں چہ ملوٹے کہ زیارت تئی محتاج ایں۔ تو زیارت محتاج نہ ئے۔ اے ٹیما واجہ انچو گوشتگا، واجہ آیاتان ما جست کتگا، یا گوشتگا کہ اے یعنی دو چکر پروشگ بوتا۔ دو چکر پروشگ، مئے دیما پروشتگے۔ اچھا۔ اے ٹیما ما ہمدا موجود بوتگاں۔ اے کہ وابا اتکا اے مردگا کہ زیارت یعنی بیائے منا بچنے کل کنے۔ آؤ۔ اے تئی پتا اے قصہ کتگاں، تئی پتے کرا اے پیسری گپی انگا نہ، اے چتا تئی پتی پارٹی ہمیں کماشاں اور تا قبر کتا گا نہ، اے پیسری گپی تئی پتا چی انگا پیسرے گپی۔ اے پیش منا یاد نہ نا۔ اے پتا چی انگا تئی پتا چی پیسرے گپی۔ من پتا پیسر یاد ہے۔ اچھا، پیسرے گپی۔ آؤ۔ ایشی بارہ ءَ کس تنکہ گوشگا نہ ایں کہ چونیں مردمے بوتگ، کجا چہ اتکا، ایشی بارہ ءَ گپ جناں کہ پشت کہ توکا مطلب کن کہ جوڑ کنگ بوتا ہے، تو اے کن ءِ پشت کہ دورانا ایشی ہما قبر کہ بوتا، ہمودا گندگ بوتا و مردم گوشاں وتی بذات خود وت گوشنت کہ ما وابا اتکا، تو اے ہمے قبر ءِ، ہمے واب ءِ بشارت وجہ چی پدا اودا چی شفٹ کنگ بوتا۔ اگاں ما دیست کنیں پشتا شما اگاں گندے کرگ موجود ایں، ہمے کرگ کہ ہستیں ہمودا کن بوتا، ہمے پشت کنا چی ہمودا چی پدا یارگ بوتا، ہمدا دفن کنگ بوتا۔ آ ہستیں پہ تو ہچ کت نہ کن۔ آئی واسطہ تو باز کت کنے۔ لیکن اے مئے ہما ان پڑھی دور بیتا، نادانی ءِ دور بیتا، نزانتکاری ءِ دور بیتا کہ مئے کوہنیں مردمانی صرف سوچ ہمے بیتا کہ ما فلان زیارت ءَ رویں، زیارت مارا داں۔ اچھا، واجہ انچو گوشتگا کہ اے یعنی آ دیما ملا کہ بوتگاں، آیاں اے بابت ءَ ہچ نہ گوشتا خراب شریں۔ واجہ نام صاحب چو یعنی گوشتا کہ اے چیز خراب اے، بدعت اے، مکن۔ واجہ گوشتا، بالکل، آئی کڈن کتا، کڈن کتا۔ ما گوشتی بٹاں خبردار اے ما ورے۔ زراں گوشی بزورے۔ وہی زیارت ءَ کہ مردم اتکگاں، چہ کجا کجا چہ مردم اتکا؟ ہر جاگہ اتکا۔ یعنی چو ایران ءَ چہ ہم اتکا؟ ایران ءَ اتکا، گوادر ءَ اتکا، مند ءَ اتکا، او تربتاں اتکا، ادا اتکا زیارت کتا۔ زیارتانی بارہ ءَ مختلف متضادیں گپ چلگا، لتی منوک، لتی نہ منوک، بلے ما اگاں بلوچانی گپ ءَ جنیں تو بلوچ بذات قوم زیارتانی چو سکی منوک نہ، منوگر نہ، بنسبت سندھیانی یا کہ پنجابیانی۔ بلے چونکہ زیارتانی اے چیزاں کسیں کہ مئے رسول کہ نہ منی، مئے کسیں عالم اور دین مسلمان اسلام نہ منی، تو اے چیز واسطہ اے درو غلط آں۔ اے درو ہرچی کہ بیتگاں، مئے نادانی وجہ بیتگاں۔ تئی چو نظر مطابق چی تعلیم یافتہ مردم اتکا زیارت سرا زیارت کتا چو نہ، نہ اتکا۔ اے درو ہمیں جنین چوری بوتگاں، جٹ و بلوچ انچیں بوتگاں۔ تعلیم یافتہ مردم نہ اتکا۔ چی چی بدعت کہ اتکگاں زیارت سرا، چی چی بدعت، چی چی کتا؟ پسے کشتا۔ اچھا، پسے کشتا، چی کتگاں؟ ایرات کتگاں۔ اچھا، اللہ نام اللہ ایرات کتگاں۔ اچھا، اے مردم باز مردم کہ روگی بوتا، آ پس کشتا، گوشی بلے تو یار مردم چہ پس کش ایرات کا، بس پس تر داتا کشت ایرات کا۔ زیارتانی ویلیو ہستیں، زیارتانی اے واسطہ اہمیت ہستیں کہ قبراں، قبرانی حرمت، یعنی بے حرمتی کنگی نہیں، یک قبر حسابا چی، بلے اشیں کہ زیارت چو آ وڑا کہ منگ کہ درمیان آرگ کہ اول و اللہ دومی قبر یا کہ دومی زیارت، اے دومی و اولی بلائیں حرابیں کنسپٹی، اول و دومی نہیں، صرف یک کہ اللہ ہیں، تو دومی ہچ کنسپٹ نیست ہیں۔ بچے یرندے یک قصے کاراں، ہنچیں دنیای مردم کاراں کہ یرندے یک مردے شو آئی ہرے گونا شریں سواری اور شریں پالامی ہرا پھرا۔ انی ہما سواری پالام یزمان گندے ہما استاد جعفر ہرا قسم چنے پرنیستا پالامی سواری پالام دگرے، بار پالام دگرے۔ تو ہما باری سواری پالام ہے۔ تو اے شت راہ شی ہر بیماری ہے کہ خدا بزن تو ماری آوا چیزی آوا ہر مو۔ نی اے مردا چارے پالام منی بڈا ہیں، من بڈا کو تو نہ کنا کہ منزل سے سر بکنا۔ ایشی ہم دا کل لے جتو پالام میں کل تہا کو، اے دار جنڈی میں کیونکہ من جاگہ بے حال مکنا۔ صحیح۔ پدا کایاں ہمے جاگہ ءَ بے حال مکناں کہ وقتے کہ روچے منی سر کپی، من وتی پالما کشاں، رواں من ہری زیراں کایاں، پالا ہمے سرا کناں، رواں برانے گوں، من ایشی بڈا ترد نہ کناں۔ تو آ خاطرا چہ ایشی کہ جنڈا میں کو شو دنیا ءِ اے دگہ مردم مان تو اے شوا بگرات کہ اے زیارتے، اے شریں زیارتے، ایشاں کسے وتی منزل بنائیں، جیسے کہ ہنچو گوشنت کہ اے مردم ءِ واجہ کسے منزل بیتا۔ کہ مہلوک آتکا سر ساتا، ہر یکے سر سایگ شروع کو، ہر یکے وتی منت منگ شروع کو، ہر یکے تو بیا دعا بلوٹ، آ بیا دعا بلوٹ، اے بیا دعا بلوٹ۔ اے بلاہیں آبادی ایشاں بنائیں تمی جاگہ سرا۔ شش ہشت ماہ سالے گوست، مرد آتک کہ ہرچے ہرے گونے پیداگے، ما وتی پالا ما کشاں بران گوں۔ کہتے پوخو منی پالا معاہدہ وا پورا گستے دا ما کچاری ہیں وا۔ چت کہ اے چہ ہنرے شمارا گونے چی وا زیارتا تو کسے زیارتا کسے بیا چے لوٹے زیارت کراٹے، زیارت کر میں ہچ نہیں، من پالا میں ہر ما کل کتا۔ تو کل کتا، تو پاک گنو کے تو کل کتا۔ اے تو کل کتا، اچے چنچو منت پورا کتا میں۔ دنیا منت چے پورا کتگاں، تو کسے گوشے ما پالام کل کتا۔ اڑے پالام منی ہر ایگی ما ود نی ہر مرتا ما ہدا جدا ود جندا کل کتا، اے جنڈی ما پہ کتا گار مبی۔ ما جاگہ بزاناں۔ گوشی نا بابا، اے تو دروگ بندے۔ گوشی شر ون شر پیش در، مرد کلونڈگا لگی، مرد دست خشک با۔ مرد کلونڈگا لگی، مرد دست خشک با۔ مرد چی من دست نہ تو پاد ہوش با، من در کنا لازم در کے واک کال کتا۔ آخر مجبورا مرد کامیابی در کن، تو چی منی ہر پالان۔ نی دنیا حیران بی کہ واقعی ای پالا ما، ما ای پالا ما چہ لوٹتا، ای پالا ما مارا چون داتا۔ پچے اے انسان ہم عقیدہ کار داری کہ یقین تے چطور تے عقیدہ چی؟ نو چچو سالیں کہ اے زیارت کس نیاگا نو تقریباً 20 سال، 20 سال گیش کس نہیں۔ تقریباً وجہ تئی ہوشے گیں اے زیارت گپ کے بوتا۔ انو کم از کم اے زیارت 100 سال تے کیالا بی اگہ نہ بوستر انو تو ماشاءاللہ 80 90 سال عمرے بوستر، بوستر زیارت بوستر۔ 100 سال بوستر۔ اچھا، ای زیارت ڈنی حصہ ہیں اور ایشی خاصیں چیزے ما شمار پیش دارگ لوٹیں۔ ایشیں کہ ادا ہما کول والاہاں کول کتا اور رہگوز کہ استاں کہ گوستگاں آہاں چیز ایر کتا، ورگی چیز ایر کتا، زر ایر کتا، اے ہما سنگ ایں، کلیں کہ من یاد ایں، ما سک کسان بوتگ اتیں۔ 4 سال، 5 سال ما ادا گوستگیں اور اے دوران ما دیستگ زر اے چیزے ادا ایر بوتا، بسکوٹ اے چیزے من یاد ایں، ما ہمشی توکا چہ در کتا وارتگاں۔ اے منی نہ منگے زیارت کسے ما چہ بنیاد کسانی دورا آ ٹائم ما کدے اے واجہ بتگاں۔ چے گونڈلا سیاوان گپتگاں۔ لیکن ما گوشتہ من کرا زیارت، ما زیارتانی سسٹم نزاناں، منا زیارتاں کار نہیں، ہرچی باں، باں، نہ باں، نہ باں۔ زیارت منا نہ دیاں۔ ہر کہ منا داں، منا اللہ داں، نہ داں، منا کسی زیارت نہ داں۔ نی اے چیزا باز مردم آتکے چوکانی سر ساہگ، اے سر ساہگ ہنی تقریباً 20، 25 سال بی کہ اے زیارت سر ساوکا بند ایں۔ اگہ وجہ چی، ہما پروشگا چی رند مردم مکن کنگ بوتا، میا یا نہ، مردم وا سمجھے، مردم وا سمجھتا۔ اے چیزیں نہیں، بدعت۔ کرامات نہیں، اے چیز نہیں، اچھا سر۔ اور مردم چارت۔ مہربانی واجہ۔ مہربانی۔ تو کو وابا دیستگی، ہاں۔ اے کجا بوتا اے؟ اے تمپے، سردار میر مراد بوتا، نادر شاہ پت بوتا۔ اچھا، ہمشی نادر شاہ پت ہاں، بوتا، نا۔ ہمشی وابا دیستا؟ ہمشی وابا دیستا، میر کمالان آئی قصہ کتگ ادا اتکا ہمدا۔ منی یاد ہے، کمال یعقوب ہمدا اتکا، ادا مسکا پہ وارتا می گپ کتگا۔ اچھا۔ اور ادا شما گندگا ہے کہ ایشاں پٹاں ایراں مردم اتکگاں ادا چکانی سر ساتگاں کول کتگی ما گندن ایشاں۔ اے گردو مردو درو ہمیں باقیاتاں دیر انت، تقریباً 25 سال بی کہ آ سلسلہ ختم ایں۔ انگا مردم ہست کایاں چنے یا کایاں دیر دراجیں مردم کایاں مان تراں چاراں پدا پشتا مان دیا رواں، لیکن من منت نہ مناں اور چیزک سے نہ ننداں۔ بازیں کسے انگا ہستے ہمدا ما وتا ہمدا ہمسایگ انگا یک دو ہستے نامانش نگر من دل نہ باں۔ کہ انگا برے برے کایاں جی وقت سے زر ایر کناں تو چیز ایر کناں ما چارتگاں گوں۔ اگا ما اتکگیں، آ زمانگا شنکی بوتا۔ اچھا۔ شنکی بوتا، ادا مراجان ملک دپا، لہتے ایرانی مردم نشتا، بسکٹ دی بوتگاں۔ بسکٹ بوتگاں۔ جی۔ ہمیں کہتے جنا، شیعہ بوتگاں۔ اے ہمیشاں پسند کو۔ اچھا۔ ہمیں شیعہ اشیا، ہاں، ہاں۔ بل من پتا پرماتاں۔ زر من پتا داتاں۔ کہ استیں کنڈ کہ کرگ والا ایشی ء کورچاتی والا چاتی بوتا، کنے بند کنگ بوتا، ہمیشی توکا چی پشتکا چی می ملتا بوتا، ہمیں قبر تو پدا شفٹ کنگ بوتا موجودہ زیارت توکا۔ واجہ اسماعیل گو کہ زر ایکتا، واجہ ناصر گو کہ زر نہ بزور ہے، گونڈے چوک باقی چے۔ اے زر کہ اے کنگ بوتگاں، اے زر پدا اے مخصوصی اے منجاری بوتا چتگانتی، اگا اے عام مردم انچو اجازت بوتا بچے۔ عام مردم، عام مردم اچھا، چتگاں۔ منجار نہ بوتا۔ اے ہما ما بلوچی ایک بتل ہے نا کہ بلوچی بتل شما اش کتگا نا کہ گولو حرام ہے لیکن آپش کے ہلار ہیں۔ ہاں۔ اے ہما کسے واجہ گپ جا گوشی کہ گوشت کہ بٹا مورے بٹ حرام ہاں لیکن زر ہم زیرے زر ہلار ہاں۔ اے ہما آپش کے۔ اچھا، اے یک چکرے، دو چکر استنا مردم آتکا پروشتا کہ زیارت شر نہیں، اے تو سر پہ کایا کایا پروشتا؟ اے یک رندے مارا ملا یا استان عبدالقادر۔ جی، کجے گا اے ملا؟ اے ملا خاران ہے گا۔ چیا واسطہ شے پروشت؟ گوشی اے دا جائز نہیں اے دا۔ اچھا، یک چکرے ملا عبدالقادر، دومی چکر گوشی پدا دومی چکر چازا چوکا پروشت۔ اچھا، واجہ محمد خان؟ واجہ محمد خان۔ آیا وقت کے گوشی وشان کما کے لوڑے تن تو دور داتاں۔ پدا غلام رسول پارٹی شو مچ کتاں تو پدا کالے کتاں۔ نام واجہ کہ عطا پتا یا کہ عطا نام من پتا چو نامی کہ تیری نبشتہ بوتا، تیری پروشت مردماں۔ ہر ساتھ کن پٹ کجا کتگاں گونڈوانی؟ پٹ ہمیں درچک سرا داتگاں، درچک چگیڈی بوتا دانڈی ہمیں دا۔ اچھا، اے درچک انو ہستیں اگر اے نہ، درچک برو شو۔ اچھا، مور تو شو۔ او ہر کسا چارانا دور داتا، کلداری دور داتا، میرا واسطہ نا، اے منجار چتا جمع کتا۔ بیگاہ بوتا، روچ کنڈگا کم، ہمے ٹیم تو منجار نو روانہ بوتا شتا۔ کچھ کرات مردمے بوتا۔